شرع لكم من الدين ما وصى به نوحا والذي أوحينا إليك وما وصينا به إبراهيم وموسى وعيسى أن أقيموا الدين ولا تتفرقوا فيه. كبر على المشركين ما تدعوهم إليه. الله يجتبي إليه من يشاء ويهدي إليه من ينيب. و اللہ پہ شما دین ءِ رہبند ہما جوڑ کت کہ ہمائی ءِ حکم اللہ نوح ءَ داتگ ات و ہما کہ آئی ءِ حکم ما ابراہیم و موسیٰ و عیسیٰ ءَ داتگ ات کہ دین ءَ محکم بدارت و آئی تہا بہر بہر مبے۔ باز گران گوزیت مشرکانی سرا ہما چیز کہ تو آیاں آئی ءِ نیمگ ءَ توار جنئے۔ اللہ گچین کنت پہ آئی ءَ ہر کسا کہ بلوٹیت و بارت آئی ءِ نیمگ ءَ ہمائی ءَ کہ بیرہ بکنت۔ چہ دین ءَ مراد ہما اصول انت کہ دراہیں پیغمبرانی تہا ہوریں چیز بتگاں، ہنچو کہ توحیدیں و رسول ءِ اطاعت کنگیں۔ اے دعوت دراہیں پیغمبرانی بتگ، ہنچو کہ فرمانے: وما أرسلنا من قبلك من رسول إلا نوحي إليه أنه لا إله إلا أنا فاعبدون۔ اے محمد صلی اللہ علیہ وسلم، چہ تو پیسر ہرچ پیغمبرے کہ ما دیم داتگ، آ درستانی نیمگا ما ہمے وحی کتگ کہ بید اللہ ءَ عبادت ءِ حقدار کس نہیں، نی ایوکا منی بندگی ءُ عبادت ءَ بکنئے۔ و حدیث ءِ تہا کیت کہ مئے پیغمبرانی جماعت بلی تری چہ ماتاں دیرا انت، بلے مئے دین یکے۔ صحیح البخاری، کتاب حدیث الانبیاء۔ و آ ہمش انت کہ بید اللہ ءَ ہچ کسی بندگی عبادت مکنئے۔ ہاں، بازیں مسائلانی تہا پیغمبر یک نہ بتگاں، بلکیں ہر زمانگا حکم دگہ دگہ بتگاں۔